ہے۔ پھسا، پھسا، ایہا جائی۔ ہاں۔ اے تیݙے چھت چڑھدیاں تاں کتنے لے ویسی۔ پکڑی ککڑ۔ اے جیڑھا چیلنج کرݨا ہی، پہلے ککڑ پکڑ کیتی ہے۔ واہ وے واہ، واہ وے واہ۔ چلو جی، تو گائز، السلام علیکم۔ امید کرینداں کہ سارے ویرا خیر خیریت نال موجود ہوسو۔ تاں ویور، اڄ دے ساݙے نویں ولاگ دے وچ تہاکوں خوش آمدید۔ تاں ویور، اڄ دا ولاگ بہت ہی زیادہ مزیدار تھیوݨ والا ہے۔ تاں ولاگ دے اینڈ تک لازمی جڑے رہسو، کیونکہ ولاگ دے وچ بہت ہی زیادہ ٹوئسٹ تے بہت ہی زیادہ مزہ آوݨ والا ہے تہاکوں۔ تاں ساݙے اڄ دے ولاگ سٹارٹ کرݨ کنوں پہلے ساݙے چینل کوں کر گھنو سبسکرائب، لائک تے نال ہی بیل آئیکن دے بٹن کوں ضرور پریس کریسو، تاکہ ساݙی ہر نویں آوݨ والی ویڈیو تساں کنے پہلے پہنچے۔ تاں ویور، اڄ دا ولاگ بہت ہی زیادہ زبردست، بہت ہی زیادہ لیول the vlog ہے۔ تاں اڄ میݙے کنے موجود ہن ݙو پیارے جئے چہرے۔ فرسٹ آف آل محمد عمر، جیڑھا کہ ہر، یعنی کہ جو وی میں چیلنج کروینداں تاں اے پہلے موجود ہوندن۔ تاں ہوں توں بعد سیکنڈ تے موجود ہن ساݙے کنے محمد نعیم، جو کہ بہت ہی زیادہ پیارے کنٹیسٹنٹ تے لیول the game کریندن تے یعنی کہ جوڑ والے بندے ہن، جوڑ والے، جیویں ہک ٹکر ݙیوݨ والے بندے ہوندن نا ہک ٻئے کوں۔ پچھلے تساں کجھ چیلنجز ݙٹھے ہوسن، جیندے وچ اساں سرکل والا چیلنج کروایا، نال ہی اساں اینٹاں اٹھوا تے ہک دائرے دے وچ سٹواوݨ والا چیلنج کروایا۔ تاں فرسٹ آف آل اے جیت ڳئے ہن دائرے والا چیلنج، ہنیں ݙو دے درمیان تھیا تاں اے جیت ڳئے ہن سرکل والا چیلنج۔ تاں گائز، اڄ the challenge کیا ہے، اڄ دا مدعا کیا ہے میرا؟ تاں اڄ تساں ڄاݨ سڳدو کہ اساں موجود کتھوں دے سے، اساں ہیسے کتھوں دے، اساں کتھوں دے سے؟ اساں علی پور۔ گاؤں دے سے۔ گاؤں دے، علی پور۔ تاں گاؤں دے وچ مرغیاں نہ ہوون۔ تاں اے تھی نہیں سڳدا۔ تھی نہیں سڳدا۔ تاں گاؤں دے وچ مرغیاں نہ ہوون تاں تھی نہیں سڳدا۔ تاں تہاݙے بھرا اڄ کیوں آکھے کیوں نہ اڄ ہک چیلنج دے وچ ٹوئسٹ، چیلنج کوں لیول دا بݨاوݨ واسطے لیول دے بندے گھن تے آؤ تے چیلنج وی لیول دا ہووے۔ چھوٹے موٹے چیزاں چا تے دائرے رکھݨے تاں کوئی عام ڳالھ ہے، لیکن جیڑھا اڄ the challenge ہے، اڄ اے پیارے پیارے مرغے، پیاریاں پیاریاں مرغیاں، اڄ تہاکوں اے چیزاں پکڑݨیاں ہن۔ کیا کرݨے؟ پکڑݨیاں۔ ریڈی ہے وے؟ تاں اے کھلا ماحول ہے، اے نہیں جو بھئی اساں ہک مرغی پکڑ تے بند کمرے دے وچ رکھیندے پیوں تے ہوں بند کمرے دے اندر ہی انہیں ݙو پکڑݨے۔ نہ، ہنیں ݙو کوں چیلنج ݙتا ویندے کہ کھلے ماحول دے وچ ہک مرغی نہیں، 8 توں 10 مرغیاں، 10 توں 12 مرغیاں موجود ہن ہیں گراؤنڈ دے وچ، تاں ہنیں ایہے مرغیاں پکڑݨیاں۔ تاں کیا ریڈی ہے وے تساں چیلنج کرݨ واسطے؟ چیلنج کیویں لڳدا پئے؟ کیا ٹوئسٹ ہے، زبردست ہے؟ زبردست ہے۔ مزہ آسی کر تے؟ فل مزہ۔ کہیں پکڑی ہی پہلے ککڑ؟ ہاں۔ کݙاں؟ زیادہ پکڑی نا۔ تیں کہیں پکڑی ہے پہلے ککڑ؟ اللہ دے حکم نال ݙو دفعہ بس۔ صرف ݙو دفعہ؟ ہاں، چوری دی۔ اچھا، اچھا، ولا توں تکڑا ہوسیں۔ چوری والے بندے تکڑے ہوندے ہن۔ باقی ویور، چیلنج سٹارٹ کریندے ہیں، ٹائم ویسٹ کیتے بغیر۔ ساݙے کنے ٹائمر موجود نہیں، لیکن میں تہاکوں صرف چس چواوݨ والا کہ مرغی آخر کار پکڑیندی کیویں ہے۔ تاں ساݙے کنے ہیں ٹائم کیڑھی جاہ تے زیادہ مرغیاں موجود ہن، میکوں ایہو ݙساؤ۔ سردار منگا ہے پی پی۔ سب توں پہلے ہک ککڑ کھڑی ہے اے، ہوں توں بعد کھڑی ہن اے۔ ہنیں گراؤنڈ دے وچ تہاݙے کنے وقت ہے صرف اور صرف 1 منٹ دا۔ 1 منٹ دا۔ کتی؟ 1 منٹ۔ کتی؟ 1 منٹ دے اندر تساں کیا کرݨے؟ اے توں آہدا پئیں جو ٻال اتھاں ویلے ہوں چاہیے تے ولے ہوں۔ ایسے میں بڑا سخت لونڈا ہوں۔ اچھا، کتنے منٹ چ چیلنج کر گھنسو؟ میں ادھے گھنٹے چ۔ ادھے گھنٹے چ مرغی پکڑیسیں؟ اچھا یار، جتنے توں کتنے منٹ چ مرغی پکڑ گھنسیں؟ 10 منٹ۔ 10 منٹ چ۔ چیلنج ہے، اگر اے 10 منٹ کرے نہیں، 20 روپے انعام ݙیساں، نہ تاں میں 40 روپے ݙیسی۔ 20 روپے میرے ہتھ تے رکھ۔ نہ تاں 40 روپے ݙیسی۔ جیب وچ ہن کنا۔ تے ٻیا ݙیسیں کتھوں؟ تاں گائز، چیلنج سٹارٹ کریندے پئے ہیں۔ مرغیاں، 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 کہاں ہیں مرغیاں؟ کہاں ہیں مرغیاں؟ یہ کھڑی ہیں مرغیاں ہماری۔ تو ہک چیلنج، اگر اے چیلنج تساں ختم کرݨ چاہو تاں ہک تہاکوں نواں چیلنج ݙیندا، اگر او کرݨ چاہو تاں۔ کیا وہ؟ نواں چیلنج کرݨ چاہو تاں آؤ، تہاکوں نواں چیلنج ݙکھاواں۔ جلدی آؤ، جلدی آؤ، جلدی آؤ، جلدی آؤ، جلدی آؤ۔ اتھے ہی موجود کھڑا، ساݙے کنے موجود ہن ݙو کتے۔ جیڑھا ہک کتے کوں چا تے او رتے دروازے کنے رکھ آیا، یعنی کہ ہتھ تے چا تے، او چیلنج ون کر ویسی۔ اگر مرغیاں والا چیلنج تہاکوں اوکھا لڳدا پئے تاں انہیں ݙو کتیاں دے وچوں ہک کتا اے، ہک کتا اے۔ انہیں ݙو دے وچوں تہاکوں ہک کہیں کوں چا تے اُݙے ہی ونڄݨا ہوسی۔ I am English. I am America. میں امریکہ میں رہتا۔ نہ، I am America. کیا چیلنج ہݨ کیڑھا کرݨ چاہندو؟ چیلنج کیڑھا کرݨ چاہندو؟ چیلنج کتے والا دا ابا اوکھا، ککڑ پکڑ ہی توں۔ ککڑ پکڑ۔ ہاں، ویسا ندر دے میں تو۔ خیر، ککڑ پکڑݨ والا چیلنج سٹارٹ کریندے پیوں۔ 3، 2، 1، let's start. اے ساݙے کنے موجود ہن ککڑیں، تاں کنٹیسٹنٹ میرے ریڈی ہن۔ 1، تیار ہے، 2، ہم تیار 3، ہیں۔ سٹارٹ۔ جوش جذبہ انہیں دا ݙیہدوں کہ کریندے کیا ہن۔ تاں ݙیہدوں کہیں کنوں پہلے پکڑیندے ککڑ۔ ہاں۔ ککڑیں تے تیکوں چکما ݙے تے بھڄ ویندین۔ ہاں، بے ہوش ہوئی ہݨ۔ ککڑ نہیں پکڑی جاݨی سی۔ جوش تاں تیرا جھلیندا نا۔ ہاں، کیں پکڑی ککڑ؟ اے جیڑھا چیلنج کرݨا ہئی، پہلے ککڑ پکڑ گھدی ہے۔ واہ وے واہ، واہ وے واہ۔ دھکیا کتھے نے؟ اتھوں ٻاہرلی ککڑ نہیں گھن ڳیا اندر؟ ہاں، میں گھن ونڄاں۔ چیلنج ہے، تیکوں جیویں پکڑدا ککڑ پکڑݨی ہے، چاہے اندر گھن ونڄ۔ ٹھیک ہے۔ واہ سئیں واہ، واہ۔ تساں اپݨا چیلنج کرو، چلو، چلو، چلو۔ کیویں پکڑی؟ ہیں؟ بھلا لیول تے تساں کنوں۔ اے تساں وݙیاں کوں تاں دھول چٹوا ݙتی ہے میرے بھرا۔ ہاں، ہاں۔ ہݨ اے چھت والی کوں پکڑیسیں۔ چلو سئیں، ݙیکھدوں کیا کریندے۔ کیا کریندے، ݙیکھدوں۔ اے چھت، تیرے چھت چڑھدیاں تاں کتلے لہہ ویسی۔ چڑھدیاں تاں کتلے لہہ ویسی۔ چیلنج کر تے تھکی پئے وے۔ ککڑ پکڑی ڄاݨے تساں کنوں نہیں، کوئی تھوڑی جئی چستی ݙکھا تے ککڑ پکڑو۔ سرعام تہاݙے سامݨے ککڑیں ودیاں۔ تیں کنوں ککڑ پکڑی ڄاݨے نہیں۔ ہے افسوس تیری کے جیڑھی جان ہے۔ چل، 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 چل۔ ہنے کوں، ایݙے ݙیکھو۔ ہائے، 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 ہائے۔ ولے آئی ہوئی ککڑ تساں کنوں نہیں پکڑی جی۔ ولے آئی ہوئی، یعنی کہ تہاݙے شکنجے دے وچ آئی ہوئی ککڑ تساں کنوں پکڑی ڄاݨے نہیں آئی۔ یار، توں تاں بالکل اصلی ڈھلا ہی وے۔ بس او سلھاں رکھوا گھنو تیں کنوں۔ اے تاں گھر دے اندر ہی پئے ڳئے۔ چل، چل، اتھے ہی ودی ککڑ، ہیکوں ہیں جا تے پھسا کہیں طریقے۔ اتھے، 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 پھسا۔ پھسا، پھسا، اتھے، ایہا جا ای۔ ݙٹھی۔ بھلا بھڄا ٻیٹھی ککڑ کوں۔ وننگ مومنٹس فرام عمر خان۔ جیتتے ہوئے عمر خان اپنی ککڑ کو پکڑتے ہوئے۔ لیکن ہے افسوس تیرے اتے عمر، تیری اے جیت کہیں قابل وی کائنی۔ تیری اے جیت کہیں قابل وی کائنی۔ جیڑھا ساݙا کنٹیسٹنٹ کائنا ہا نا، ہوں پہلے پہلے ککڑ پکڑ تے تہاکوں ݙکھائی ہے۔ تساں کیا؟ انڈے کھاندے۔ کتھوں کھاندے ہو؟ ککڑ۔ بھائی جان، تساں، تہاݙی ککڑ؟ ہیں؟ تساں ککڑ پکڑݨی ہے۔ کہیں وی حال دے وچ، کہیں وی صورت دے وچ، لیٹ تے بھاویں سویر۔ میں پکڑݨی ہے۔ Winning moments from Umar Khan. Congratulations کہ آج آپ نے ککڑ پکڑ لیا، ککڑ پہلے پکڑ لیا۔ انعام تیکوں یوٹیوب والے ݙیسن۔ انعام میکوں کجھ آکھے نہیں ملی، مطلب انعام کیا ݙیواں؟ ہاں۔ یوٹیوب والے کیوں کہے میکوں ݙیسن؟ میکوں ݙیوے نا، میرا حق بݨدا ہے۔ ݙیکھ ہݨ میں کتنی مشکل نال ککڑ پکڑی، میں پگھر آ ڳئے۔ اے میں ایہو میں گھدے 5 لکھ روپے دا۔ اے میں گیا اٹلی دے وچوں، اٹلی دے وچ کھڑا۔ اچھا، اے کیا سٹی ہݨ تلے؟ یہ تھوک، یہ تھوک۔ اچھا، ہݨ وننگ مومنٹ ݙکھا اپݨے کہ میں ککڑ پکڑ گھدی ہے۔ دھارارا۔ بھائی جان، تساں کیا آکھݨ چاہندو؟ تساں کیا محسوس کیتے؟ ہیں؟ اے تاں ککڑ گھندر دے۔ میں تاں توں آپ ککڑ ہی، میں تاں ہیکوں پکڑو کوئی چار پنج بندے رل تے۔ ہیکوں؟ ہاں، ککڑ تاں ہے۔ اگر میں ہیکوں پکڑ گھناں، چوکھا انعام ݙے۔ ݙیکھاں، ککڑ کوں ٻلھا ویندے نال، ککڑ وی نال ٻلھا برابر۔ ݙیکھاں، جیویں ککڑ ٻیٹھی اوویں توں سر اتے کیتی ٻیٹھی۔ ایویں نا؟ توں تلے کیوں کیتی ٻیٹھی؟ تاں گائز، سارا چیلنج فی الحال کیتے تاں اتنی ڈن تھی ڳئے۔ اے کنٹیسٹنٹ ہار من گھدی کہ میں کنوں ککڑ نہیں پکڑیندی۔ نہیں پکڑیندی ککڑ نا؟ ہاں۔ تاں اے سارے عمر خان جیت ڳئن۔ تاں فائنلی جیت تاں ہنیں کوں ݙے ݙتی ویندی ہے، محمد سلمان کوں، جو کہ سارے کنٹیسٹنٹ وی کائنا، جنہیں کوں ایں چیلنج دا علم وی کائنا، لیکن ہنیں کوں ݙیہدے ہیں، او ہنیں دے نال رلین تے ہنیں ککڑ پکڑوائی ہے۔ تاں کنگریچولیشن سلمان خان، کنگریچولیشن سلمان خان۔ میں چلھا اپݨے گھن ڳیا۔ کیکوں؟ ککڑ کوں میں پکڑی۔ ایں ہی پہلی ککڑ جیڑھی پکڑی، میں ہیندا کنگریچولیشن ݙیندا۔ میں تاں اتھاں کھڑا۔ تاں خیر، ہݨ توں ہر ڳئی۔ جیتیا ٻیٹھی نا، ولا وی ہر ڳئی۔ تاں خیر، ولاگ کوں کریندے پیوں اینڈ، تہاکوں کیویں لڳے، کیویں چیلنج کر تے محسوس تھیندا پئے؟ بس او جو ککڑ پکڑنی ہے، انڈا انڈا چیک کرݨا ہے۔ تاں ہنیں کوں آکھ کہ ہیندے چینل کوں لائک کرو۔ ہیندے چینل کوں لائک کرو، سبسکرائب کرو۔ جیویں نانا تیرا امین دا ہا۔ ہیکوں لائک کرو، سبسکرائب کرو۔ ٻیا جیڑھی چیز ہوئے۔ اقبال صاحب، تساں آکھو میرے ویورز کوں۔ چینل کوں لائک کرو، سبسکرائب کرو، شیئر کرو۔ تساں تاں آکھو چا۔ ہاں۔ میرے چینل کوں لائک کرو، سبسکرائب کرو، شیئر کرو اور بیل آئیکن دے بٹن کوں ضرور دبائیں۔ او کیوں دباویں؟ کہ جیڑھی ہر آوݨ والی ویڈیو ہووے تہاݙے کول پہلے پڄ ونڄے۔ توں آکھ۔ توں آکھ۔ آکھ، چینل کوں لائک کرو۔ لائک کرو، اچا آکھ۔ اچا آکھ۔ لائک کرو، لائک کرو، سبسکرائب کرو، شیئر کرو۔ توں آکھ۔ لائک کرو، سبسکرائب کرو، شیئر کرو۔ تاں خیر، اڄ دا ولاگ کریندے پیوں اتھائیں اینڈ۔ تاں او جیڑھی گھنٹی کھڑے ہوندے، او چیلنج تہاکوں کیویں لڳے، تاں ضرور ساکوں کمنٹ دے وچ ݙسیسو۔ انشاءاللہ نیکسٹ چیلنج اساں کریسوں کت تے، او ول تاں راز دیاں ڳالھیں ہن نا۔ اگر تہاکوں پسند ہے کہ اساں ایویں چیلنجز کریندے رہ ونڄوں تاں کمنٹ دے وچ ڈن لکھ ݙیوائے۔ انشاءاللہ ہر ویڈیو چیلنج دی ہوسی۔ باقی لو you.